ناکو درانے نشتہ و پریشان گندگا۔ مری حال جست کی، منی فرض حال جست کی، چیا پریشان ہے؟ سلام علیکم ناکو درا۔ وعلیکم سلام۔ چونے وشے؟ جوڑے ڈاکٹر؟ وشے، ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ اللہ وش بکن۔ تو آج کا تو نشتگے و سک پریشان ہے، ارے؟ ما روک کے پریشان نشتگے کہ منی لوگ کپتا۔ انیگے اورا منی لوگ دور داتا۔ اڑے۔ نو منا و زرے نیستی کہ ما ایشی لوگا پدا بہ بنداں۔ منا ہچو گنجائش نے۔ ما و دگرا چم داشتگاں کہ کسے بہ منا کمک بکن، ما اے لوگا بہ بنداں، منا و ہچ زر نے۔ اللہ شکریں۔ اللہ خیر کن، انشاءاللہ اللہ خیر کن۔ او اللہ خیر کن۔ او۔ بے شک۔ بلے پدا ہوں۔ منا اچھی مدن زر نیست کہ دگہ متی کمک کو گوں۔ انا رو جان، لازم نہیں کہ چی مزن زری بی بی۔ کسی ہزار ہزاری، دو دو ہزاری منا بدا، منی واسطہ باز اے بنگ بنی۔ بنی، بنی، او۔ اللہ خیر کن، اللہ خیر کن۔ اللہ خیر۔ سارے واشی تو نشتگے مار رہی۔ وشی، وشی۔ وشی، وشی۔ وشی۔ موٹو مرچی وشی پارٹی گار ہے۔ کہاں رب جان روگا ہیں؟ چارانے بارے۔ رب جان۔ لالے انہوں برابر ہے۔ کجام ہو؟ ما یار ہمینگو۔ اجر حالت دے۔ ہمیشہ۔ تے برابر ہے؟ برابر ہمشی گردنا انگو آنگو تو آتا۔ گردگا ما سو بین شمار چارگا۔ ہارا؟ پکنک ہے رینے، انجوائے کرنے، موسم بچار چی۔ صحیح گوشے یار، موسم سک وش۔ ما شمار چارگا۔ آؤ، آؤ۔ گڑا رند دیمترا؟ تو برے دیمترا بلالا فوادا گریں گڑا نا۔ برے چارگا، ہمیں حالا گریں گو برے کواں۔ بچار کو جندا۔ سلام علیکم پٹی۔ وعلیکم سلام۔ حال ما ہمینگو۔ بیا بنندے۔ زندگی ہوائے نہیں بلا جان، یہ عمران کا اپا گوشت چی گوشگا ہیں۔ تو بارے چی شتا عمران جان؟ باڑ مو کتا نشتگے موسم بچارے۔ موسم ہے وش۔ ترا چشمہ کے چمان نشتگے۔ شور ہمیشہ پکنک رینا نا، کوا۔ تو چیزے بگوش گوں، ہچ نہ گوشی۔ ایو تیار ہے بس۔ تیار ہے؟ آؤ، بس پکنک ہے۔ چشمہ کے چمان کتا نشتا۔ گڑا بارے عالم کجا رونے پکنکا؟ بس تیار ہے کلمانی۔ کلمانی رونے۔ ہاں، کلمانی وشی ماشاءاللہ۔ ہما گورمے کر رونے گڑا سک وشی۔ بس ایکنا گی کنے۔ منی تے کلا فواز زوری گوں۔ آؤ۔ آؤ۔ سر، یکے فواز گونے۔ وتی چیزے کار کنے؟ ہزار، ہزار بس تے۔ ہزار، ہزار؟ آؤ، بس۔ ہاں، صحیح، پیٹرول بھی گران ہے۔ آؤ۔ صحیح، بالکل۔ گڑا بارے۔ ہزار، ہزار جمع کرنے۔ انیگے اورا منی لوگ دور داتا۔ اڑے۔ نو منا و زرے نیستی کہ ما ایشی لوگا پدا بہ بنداں۔ ہاں، عبدالرؤف، حال کا تو زر پدا بو۔ تو؟ زر، اے زر سنگتاں، مانو عمران ملگا چی پیسر ناکو درا من ملتاں، آئیے بزگے لوگ پرشتگا، منا گوشتی ہم کہ زر کاری، بلے ما آ ٹی وی نزانت، ما زر ندات، بلے ما نو زانی کہ اے ہزارگا ما آئیے بدئیں۔ آئی چچو کارا کہتے ہیں۔ ہزارگا ناکو درا دے؟ او دینی لوگے کارا کہ۔ ہزار کلدار نو چی بی؟ اے ہزارگ نو آئی چی درد ہوا؟ ما شر شر شورٹ ہیں، تک شر شر پکنک کرے تو شما تیری ہزارگا آو دو دیں۔ ہزارگ نو شر آئی چی درد ہوا؟ انا یہ مزائیں درد ہوا کا، یہ ہزارگ نہ ہوا۔ کارا چا تو گپی بجا یار۔ انا ہزارگا دگہ ہزارگی لازم ایک دگہ کمک دنتی انچو انچو یہ کار۔ ہزار کلدار نو چی بی؟ چیا گوش دار؟ پکنک شو سجے موڑے ماتی بند کو فواز چیا گوش دار؟ ہزار کلدار آو لوگ نہ بندی۔ چونی کار کو؟ شہر تو راوے برو ماتی پکنک کنے۔ برے نا پتہ ہے۔ راوے نے؟ ہاں، برے نے۔ عبداللہ کارا ہے؟ آؤ۔ آ رو۔ حالا بدے تو انو شتے پدا واتر کو۔ من کاری ہستیں۔ چی کارے؟ آ بری من نزانت، بلے نوں من فہمتا۔ ہاں۔ اے زراں رتے کسی کار، ہاں، ہاں۔ او کارا اے من زاناں چون آیا۔ اللہ ترا گیشتر دام ہو۔ کمو کمو کا چی کار بنی۔ ہاں۔ اللہ ترا کامیاب بکنا۔ بالکل۔ صحیح گڑا ما صحیح، صحیح۔ شر وش۔ ہاں سنگت، شما تو پکنک نہ شتے؟ ما آؤ، میں باز جیڑے دلا۔ ہاں۔ ما جیڑے کہ اے زر میں پکنک دردا نہ ورا، انچو پکنک میں ضروری نہیں۔ چاترے میں ناکوا دینے گوں۔ شر، ہمینچو بعد شما سوچ کتا۔ کار کو۔ شر، شر۔ بیا ناکو نشتہ بوتے بیا۔ او برنے۔ کسے ءِ وسا بیت، باید انت کہ وتی گنجائش ءِ حساب ءَ مددگارانی مدد ءَ بکنت۔ و گوشنت کہ پٹ پٹ ءَ دریا جوڑ۔